كبراتي حجي سبر زينا إليكم كن زحلفلكم نعو إلو ونيكم كن متيكم زلخو كأفليز بلا نقرات حيزلكم متيغلو كم تزعزبو كم تزريو نقر نسختكم كتريئو ونتعزو ونتخونو من البات زي عبحيت حدكم عبعلكم وسيدكم اتريون تكارخرلون وين مقعان كسرع له زقباكمن مسيل يزرعيني سلازي كم تنعايز عز أنا زريون زعزو بنزلخو أنا بز مثلني كقرب لكم يمو نسخاتكم كعا بز مثلكم كتخدو تقوليكم عبد تقرأي عمل لا أتحجر اسكاب حجي ناي زناب حسرت كم زلو تفلتيهم دارقا ملا تقرأي ما كبالي كاليو ميترولوجي ناي تقرأي ولا نا إثيوبيا بز حلفو مسرت عبد تقرأي عبزح بوتاتات دارقا خفرق نلعلي عب سلست زواتات بتلي دركي حسرت ماي كم زلو نجيرو بنايو سلازي زي مالس درك زي انتاي زولد ايو انتاي زي كم انتاي مزيو انتاي سلازخونه ايو زبل نجر انا زتغنزوكو نجر الله كنغركم ايه نفتارينا سلسته سبات نخوينا يزلنا سلسته سبات كوينا يلنا ازي مالت ننوينتنا نصلي ننوينتنا نحسب نسقانا كنبل زي نغورو نغير يلن ازي بمرحتي هيمانتنا ون كي ترفه سرح زل سرحيو كبرتيكنياتات جميرو مرحتا هيمانتنا ون جميرو ازي بتعمي ناب حماق نغر زخيدنا منغرتات زخودنا زخيدنا نزلو منغرتات يو سلسته سبات عينت كوينا لنا خلتلغو اتحده مرحتا هيمانتنا اب كندي صلات اب كندي مهللا هيمانتنا بحدا غيروم ناب حدا منقد كند زمصنا اب مهللانا اب استفالالين صلات كاوزو عدنا نبعلم ناب حماق نغرات اتيوم نت حبرتسب نت هيمانتو كخبر زخيل أرثوذكس زخانة هيمانت فحبتن نخوص بزح صعبتات يقولوا بزح صعبتات يقولوا زي أتوم كعا ني سقوم زسبحو سبات يوم هيمانت نقول نقريفهم أبكندي المعاد أبكندي نت مستمن قستيت حبابيرهم نهجرهم زلمعو نبعلو بعراي قبر سلاسة مسيلو شوماتات نداولعو زي عقون دومز نداولعو لعلي سلسة شح لعلي 300 شح كاون العلي نداولعو هيمانتنا فحبتنيلو مهللا يلن صلوت يلن زغابير زبصح تمسغريلو زبصح يلن زياتهم عبي طنق خوينهم نالو بخالي درجة بوليتيكانياتات مرح تግራይ بوليتيكانياتات مرح تግራይ ون افت عدي افت هاجر ማለት تግራይ ድርቅ ሰፍሕ ዘሎ ግድባት ዘይሰርሑ ስለዝኾኑ ከርሰ ምድሪ ኣዝኒዖም ብምተማራመርቲ ማይ ጉድጓድ ዘይኳዓቱ እተን ብተደጋጋሚ ዝደርቃ ዘለዋ ወረዳታት ብፍሉይ ነገር ኣጽኒዖም ቀረብ ማይ ዘይምቕራቦም እትገበር بسئنة ماي نخيي دكي بغانا بغانو مدلوات غيرو سلا زي سرحيو ازي اتوم كعندغنا انتاي يوم خوينو نن معلم حقوق كنت نداولو ابناي بعدهم صحلي ابناي بعدهم انجرا خبسلو سلا زعلو سلا زحدرو اتغبر حبار سينو بقى خرمتي ناتا تصبيه نتا ابيز غويز مصلو خرمت ناتا تصبيه كسرح يصبلو نستخع حدا غزي صبو زناب تمص حدا غزي خا درق تخون مالتيو سلازي ازي قدم مدلوات زبحال ነገር سلازي يليو بسرخه زم كلتيهم مرحتا هيمانتنا بوليتيكانياتاتنا تግራይ كتمعبل تخيل يدليو واديو
ኣይደልይዋን ዝብል ነገር ንዓይ ኣጠራጢሩኒ ኣሎ ንዓኹም ከ እንታይ እዩ ዝብል ነገር ትሕቶ ናባኹም ገይረ ኣለኹ እቲ ካልኣይ ድማ ናይ ተፈናቐልትና ጉዳይ ናይ ተፈናቐልትና ጉዳይ ረእይዎ ኣብ ቸንዳ እዮም ዘለዉ ሻድሻይ ክረምቲ ሒዞም እኒአው ሕጂ 6 ክረምቲ ሙሉእ ኣብ ማይ እዮም ተጠልቂዮም ኣብ ባሕሪ እዮም ተዋሒጦም ኣብ ቁሪ ይቕፍቀፉ እዮም ዘለዉ ስለዚ እዞም ሰባት እዚኦም ብጥሜቶም ኣብ ርእሲ ጥሜቶም ቁሪ ማይ ፃምእ ሕማማት ተደራረብዎም እዞም ሰባት እዚኦም ኣብ ቸንዳ ዘይተቐደደ ቸንዳ ክነብሩ ኣይኮነን ዶ 6 ዓመት ወይ 5 ዓመት ዝኣክል ንሓንቲ ለይቲ እንኳንስ ኣብ ደገ እስኪ ንሕደር እሞ ንመኩራ እስኪ ክንደይናይ ተፀግም ምዃና ኣብ ደገ እኳን በሊዕና ፀጊምና ከብድና መሊእና እኳ ኣብ ደገ ክንሓድር ኣይንኽእልን ንሳቶም ከዓ ፀገም ርእሲ ፀገም ስለ ዘለዎም ማይ ብዝመፀ ቁጥሪ ብጣዕሚ ስለ ዝስቀቑ እቲ ማይ ንኽመፅእ ዝናብ ንኽመፅእ ኣይደልይዎን ንምንታይ እታ ወላዲት ሓራስ ወላዲት እኒአቶ ብቑሪ ትጥፋሕ ኣረጋውያን እኒአው ዘየምልጡ ህፃውንቲ እኒአው ዘየምልጡ ቁሪ ዘይኽእሉ እዚኣቶም ሕዱድድ ብዝበለ ማይ ንኽወቅዕ ሕዱድድ ብዝበለ ሰቐቐ እዩ እዚኣቶም ከዓ ማይ ንኽወቅዕ ዝፅልዩ ሰባት ይኩንን ሓቃቶም እዮም ኣነ እውን ተዝኸውን ኣብዓ ከምኣየ ክግበር ስለዚ እዚ ነገር እዚ እናሃለወ ንእግዚኣብሔር ንንወይንትና ኮይና የለና ማለት እዩ እቲ ሳልሳይ ሓረስታይ ትግራይ እዩ ሓረስታይ ትግራይ ድማ ሰማይ እንዳማዓደወ መሬቱ እዩ ዘላሳልስ መሬቱ እዩ ዝዘርእ ዘርኡ ንስንስ ማይ ክመፀኒ እንዳበለ ፀሎት ይገብር ወግሐ ፀብሐ ፀሎት ይገብር ንባዕሉ ንእንስሱ ንመሬቱ ማይ ክረኽበሉ ስለዚ እዚ ማይ እዚ ከዓ ሓንቶ ከም ዝበልኩኹም ወቕቲ ሓልዩ ንኽመፅእ ኣግራባትና ይለምዑን ሩባታትና ይተገደቡን ጎቦታትና ክለምዑ ይከኣሉን ስለዚ ብተደጋጋሚ ድርቂ መፀና ዘሎ ተሓረስታይ እዩ ዝጉዳእ ዘሎ ብቐጥታ ስለዚ እዚ ዝገባር ሌትን ቀትር እናተማህለለ ማይ ይልምን ኣሎ ገሌና ማይ ለመንቲ ገሌና ማይ ንኸይመፅእ ብፀገምና ሰቐቐ ንኸውን ገሊኦም ድማ ከዓን ንነብሶም ዝሓድሩ 3 ሰባት ርኢኹም ዶ ኣነ ግን ከምኡ ተዓዚበ ኣለኹ ስለዚ እዚኣ እታ መልእኽተይ